Salam alaikum wa rahmatullahi wa barakatuh. J'espère que vous allez bien. Notre leçon d'aujourd'hui, c'est les temps du récit, l'imparfait et le passé simple. Donc les temps du récit, يعني الأزمنة ديال القصة. القصة شنو كنستعملوا فيها؟ اش من أزمنة؟ واش كنستعملوا لو بريزون؟ واش كنستعملوا لو فيوتور؟ واش كنستعملوا لو باسي كومبوزي؟ شنو كنستعمل؟ دونك هنا هادشي اللي غنشرح لكم اليوم. دونك في لو ريسي يعني في القصة أو في الرواية، الأزمنة اللي كنستعملوا يعني لي فيرب كنصرفوهم في أين زمن؟ كنصرفوهم في لو باسي. سي نورمال. علاش؟ حيت القصة راه طرات في لو باسي، طرات شحال هادي، يعني اش من أزمنة غنستعملوا لو باسي. ولكن اش من باسي غنستعملوا؟ لأن في اللغة العربية كاين ماضي واحد، ولكن في اللغه الفرنسيه كاين بزاف. كاين لو باسي كومبوزي حتى هو في الماضي، كاين في لامبارفي حتى هو في الماضي، كاين لو باسي سامبل حتى هو في الماضي. دونك كاينين بزاف. هنا في الروايه او في القصه يعني غيسي اشنو كنستعملوا؟ اش من ازمنه؟ كنستعملوا لامبارفي وكنستعملوا لو باسي سامبل، ما كنستعملوش لو بريزون، لان القصه ما طراتش في الحاضر، ما طراتش دابا. القصه راه طرات في الماضي، يعني خاص ازمنه يكونوا ديال الماضي. يعني غنشوفوا من بعد، غنشرح لكم امتى غنستعملوا لامبارفي في القصه نيت، وامتى غنستعملوا لو باسي سامبل. لان كاينين بعد المرات كنستعملوا لامبارفي وبعد المرات كنستعملوا لو باسي سامبل. هادشي اللي غادي نشوفوا ان شاء الله في هاد لا فيديو. دونك لي طون دو ريسي كاين لامبارفي et le passé simple. Donc غنبداو بلو باسي سامبل. لو باسي سامبل اشنو هو؟ غنعرفوا به هو واحد سي اون اكسيون اشوفي، يعني هو واحد الحركه اشوفي، يعني منتهيه، يعني منتهيه كتسالي، ماشي كتبقى كطوال. بغيف يعني مختصره، واحد الفعل مختصر، ما كيبقاش يطوال، كيبقى يتعاود. ولا غادي نشرح لكم هادشي مزيان في لي زيكزامبل. امبورطونس يعني لو باسي سامبل امتى كنستعملوه؟ ملي كيكون واحد الحدث امبورطونس، يعني مهم. هنا كاينه سودان، توتاكو، بروسكوم. سودان هي توتاكو وهي بروسكوم. اشنو كيعنيو بثلاثه بهم؟ كيعنيو فجأة. سودان كتعني فجأة، توتاكو كتعني فجأة، بروسكوم كتعني فجأة، يعني ثلاثه بهم عندهم نفس المعنى. ملي كنشوفوا هاد سودان وملي كنشوفوا هاد توتاكو وملي كنشوفوا هاد بروسكوم ديريكتومون شنو كنستعملوا لو باسي سامبل. لان فجأة يعني كنتي عادي، تا فجأة طرات واحد الحاجه، من بعد هذيك السوداء، من بعد هذيك فجأة كنبداو نستعملوا لو باسي سامبل. علاش؟ لان كيف قلت لكم هنا امبورطونس، سي اكسيون امبورطونت، يعني مادام قلتي فجأة يعني راه من وراها شي حاجه امبورطونت، شي حدث وقع على غفله امبورطون، يعني امبورطونت. و اشوفي يعني منتهيه، بالزربه طرات، سودان فجأة. بغيف مختصره، يعني طرات بالزربه. دونك هنا غنشوفوا لامبارفي il sert à décrire. دابا في اون ريسي ياك في القصه ياك لامبارفي انت كتستعملوه في القصه ملي كتكون كتوصف شي حدث. ملي كنكونوا كنوصفوا شي حاجه كنستعملوا لامبارفي. مثلا كنوصفوا في واحد الغابه ولا جاردان، كنوصفوا فيها كنقولوا انها مليئه بالاشجار، الى بلان داربر، دي غوز، يعني لي فلور. كنوصفوا الوصف، ملي كنبداو نوصفوا كنستعملوا لامبارفي ديريكت. غير كتحس براسك بانك كتوصف اولا كتوصف شي شخص كيفاش داير، كتستعمل لامبارفي. اكسبريم اون ابيتود، عاوتاني ملي كتكون كتعبر على واحد العاده. شوفوا الفرق، سي لو كونترير. هنا اكسبريم اون ابيتود، لامبارفي شنو il exprime une habitude. اما لو باسي سامبل بغيف، يعني ما بغيف
يعني مختصر. هنا لامبارفي اكسبريم اون ابيتود يعني واحد العاده. شنو هي العاده؟ هي شي حاجه اللي كتبقى تتكرر كتبقى تعاود وكتطوال. فهمتوا؟ غنفهموا اكثر هنا في لي زيكزامبل. elle marchait vite. هي كانت تمشي بسرعه. هي كانت تمشي بسرعه. هاي غاده كتمشي. هاد مارشي واحد الفعل اللي هو كيتكرر. هاي غاده مارشي. غاده يعني واحد الاكسبريم اون ابيتود يعني راها فهمتوا ماشي واحد لاكسيون اللي هي بغاف وفجاه وبالزربه طرات فهمتوا. هنا سودا elle s'arrêta. قلنا سودا ملي كتشوفوا سودا ديريكتومون لي فيرب اللي من ورا سودا كيتكونجوغا اون او باسي سامبل كيتصرفوا في لو باسي سامبل. بحال هنا سودا elle s'arrêta فجأة هي وقفت. هاد وقفت هو واحد الفعل هاي اكسيون اشوفي يعني واحد الحركه منتهيه. بغاف يعني مختصره. امبورطونت يعني مهمه. علاش وقفت؟ هي غاده مع لها مبيع. غاده سودا ال ساريتا مادام انها وقفت يعني شافت شي حاجه اللي مثلا خطر او اللي شافت شي حاجه فاجئتها يعني شي حاجه امبورطونت. La deuxième phrase, Rachid faisait son devoir. Tout à coup, il se leva et alla fermer la porte. Rachid faisait son devoir. كان كيدير les devoirs ديالو يعني التمارين ديالو. tout à coup فجأة. tout à coup يعني قلنا ملي تشوفوا سودا tout à coup brusquement عرفوا لي فيرب اللي من وراهم غادي يكون مصرفين في لو باسي سامبل. بحال هنا tout à coup يعني فجأة il se leva وقف et و alla fermer la porte مشى سد الباب. رشيد faisait son devoir يعني faisait هو واحد الفعل طويل يعني action يعني ça prend du temps. il faisait son devoir كيصايب في التمارين ديالو ما عليه ما بيه كيصايب في التمارين ديالو ياك. tout à coup فجأة il se leva أتوقف. il se leva في le passé simple لأن premièrement tout à coup c'est une expression اللي من وراها كيتصرفوا لي فيرب au passé simple ياك. و se leva يعني كان il faisait son devoir كان كيصايب في لي devoirs ديالو مع اللي ما بيه أتوقف. يعني se leva يعني راه فجأة أتوقف. c'est une action brève et importante. مادام انه وقف يعني importante كاينه شي حاجه اللي importante اللي مهمه. et alla fermer la porte ومشى يسد الباب. قلنا alla c'est le verbe aller تصرف في باسي سامبل لان كاع لي فيرب اللي من ورا هاد توتاكو او اللي من ورا سودا او اللي من ورا بروسكومون كلهم كيتصرفوا في لو باسي سامبل. fermer la porte يعني يسد الباب. Rachid faisait son devoir. Tout à coup il se leva et alla fermer la porte. رشيد كان كيصايب في التمارين ديالو فجأة وقف وهي و مشى سد الباب. Le paysage était splendide et les oiseaux gazouillaient et les papillons voltigeaient. Le paysage يعني المنظر était splendide كان خلاب. splendide هو خلاب. les oiseaux يعني الطيور gazouillaient تزقزق. زقزقت الطيور تزقزق. les oiseaux gazouillaient et les papillons voltigeaient. والفراشات les papillons والفراشات voltigeaient ترفرف. le paysage المنظر était splendide كان خلابا. les oiseaux gazouillaient الطيور تزقزق et les papillons voltigeaient والفراشات ترفرف. كيف كتشوفوا هنايا هنا était c'est le verbe être مصرف في l'imparfait. gazouiller c'est le verbe gazouiller مصرف في l'imparfait. voltiger حتى هو c'est le verbe voltiger مصرف في l'imparfait. علاش
اشنو قلت لكم هنايا في لامبارفي il sert à décrire ملي تكون كتوصف شي حاجه غتستعمل شنو غتستعمل لامبارفي ديريكتومون ما تفكرش غتستعمل لامبارفي بحال هنا لو بيزاج ايتي سبلونديد يعني كيوصف المنظر كيوصفو كيفاش داير ايتي سبلونديد المنظر كان خلاب يعني هذا لو فيرب ات غادي يتصرف في لامبارفي لانني كنوصف لو بيزاج كنوصف المنظر كيفاش داير هو خلاب لو بيزاج ايتي سبلونديد لي زوازو غازويين يعني طيور تزقزق انا كنوصف دابا الطيور شنو كدير كنوصف غازويي تزقزق لي بابيون الفراشات ترفرف فولتيجي كنوصف هنا كنوصف دونك كنستعمل قلت لكم لامبارفي pour décrire هي نوصف chaque fois que grand-mère venait elle nous apportait des bonbons chaque fois كل مرة que grand-mère كل مرة ملي grand-mère يعني الجدة venait كتجي elle nous apportait des bonbons هنا ما كاين حتى شي فجأة ما كاين حتى شي حاجة مهمة طرات يعني عادة chaque fois هي habitude كل مرة العاده هي اللي كتعاود كل مره قلت لكم لامبارفي كتستعمل في لابيتود بور اكسبريمي لابيتود ملي كنبقاو الحاجه كنعاودوها بحال هنا الجده كتجي كل مره ملي كتجي اشنو كتجيب لينا chaque fois que grand-mère venait c'est le verbe venir انا نصرفوه في لامبارفي لان عندنا لابيتود chaque fois كل مره elle nous apportait des bonbons elle nous apportait يعني كتجيب لينا لي بونبون chaque fois كل مره ملي الجده كتجيب لينا ملي الجده كتجي يعني هنا لو فيرب فونير مصرف في لامبارفي لان هنا عندنا chaque fois ملي تشوفوا chaque fois يعني لي فيرب اللي من وراها غادي يتصرفوا في لامبارفي elle هي nous apportait كتجيب لينا لي بونبون الحلويات والفانيل وهذا donc voilà le professeur expliquait la leçon quand le directeur arriva soudain avec l'inspecteur donc هنا le professeur هو الأستاذ explique كان كيشرح لأن le passé le professeur expliquait الأستاذ كان كيشرح هو كان كيشرح يعني c'est une longue action يعني واحد الاكسيون طويله على الشرح خصو الوقت دونك لو بروفيسور اكسبليكي غنستعملو هنا اكسبليكي فاش غنصرفوه في لامبارفي اكسبليكي كوا اكسبليكي لا لوسون كيشرح الدرس كون ملي يعني عندما لو ديريكتور اريفا ملي هذا المدير جا سودان هنا سودان جات من بعد غير باش تفهموا بلي ماشي ديما راه من ورا سودان كتكون مصرف في لامبارفي بعد ما في باسي سامبل بعد ما تكون حتى قبل منها لانه خاصو يتفهم ولكن هنا كون كان هنا كملوا الجمله هنا غنستعملوا لو باسي سامبل لان سودان ديما من وراها لو باسي سامبل هنا غنشرح لكم علاش استعملوا اريفا قبل لو بروفيسور اكسبليكي لا لوسون يعني الاستاذ كيشرح لا لوسون كون لو ديريكتور اريفا ملي المدير جا يعني راه جا على غفله هو يعني هاد جا قطعات واحد الفعل قبل منها شنو هو اللي هو اكسبليكي قطعاته في الشرح فهمتوا اريفا ملي وصل راه تقطع هذاك الشرح يعني غادي تستعملوا لو باسي سامبل باسكو سي اون اكسيون هنا راه سي اون اكسيون achevée brève et importante يعني راه امبورطونت راه جا المدير سي اون اكسيون امبورطونت داكشي علاش استعملنا لو باسي سامبل سودا هنا نقدروا نستعملوها قبل غنقولوا لو بروفيسور اكسبليكي لا لوسون سودا le directeur le directeur arriva avec l'inspecteur donc
soudain هي فجأة avec l'inspecteur مع المفتش. هنا les terminaisons de l'imparfait كنستعملوا في l'imparfait كنستعملوا هاد les terminaisons AIS AIS AIT IONS IEZ AIENT. Il faut apprendre ça par cœur. Donc, comme d'habitude, on commence par le verbe être et le verbe avoir. On a le verbe être à l'imparfait. J'étais, tu étais, il était, elle était, nous étions, vous étiez, ils étaient, elles étaient. Pouvoir, le verbe avoir, pardon. Le verbe avoir à l'imparfait. J'avais, tu avais, il avait, elle avait, nous avions, vous aviez, ils avaient, elles avaient. Le verbe aimer, c'est le verbe c'est un verbe du premier groupe. Il se termine par er. Donc, les verbes qui s'élèvent par er, كنحيدوا لهم هاد er وكنستعملوا هادي AIS je, j'aimais, حيدنا er هنا كانت er بحال هكا حيدناها ودرنا AIS. هنا عاوتاني في tu حيدنا هذيك er هكا واستعملنا حيدناها كانت حيدناها استعملنا AIS et etc. J'aimais, tu aimais, il aimait, elle aimait, nous aimions, vous aimiez, ils aimaient, elles aimaient. Le verbe finir à l'imparfait هنا كنحيدو هاد IR وكنديرو 2S AIS terminaison عادي. دونك حيدنا هاد IR ودرنا 2S فيهم كاملين 2S ودرنا لي terminaison عادي AIS AIS AIT IONS IEZ AIENT. Je finissais, tu finissais. Donc هاد 2S على لأنه finir c'est un verbe de deuxième groupe. وكاع les verbes de deuxième groupe كنديرو فيهم عند 2S. Je finissais, tu finissais, il finissait, elle finissait, nous finissions, vous finissiez, elle finissait. Le verbe courir, c'est un verbe de troisième groupe, même s'il se termine par IR, mais c'est un verbe de troisième groupe. Comme vous remarquez ici, il n'y a pas de S. اللي قبل منها درنا 2S واخا كيسالي IR درنا 2S لأنه c'est un verbe de deuxième groupe. Mais courir, c'est un verbe de troisième groupe. C'est pour ça on n'a pas mis ici 2S. Donc je courais, IR, on a remplacé IR par les terminaisons de l'imparfait. AIS, AIS, AIT, IONS, IEZ. Donc je courais, tu courais, il courait, elle courait, nous courions, vous couriez. Il courait, elle courait. Courir c'est شنو كيعني هو جرى فعل جرى. Le verbe dire بدل mais les terminaisons qui prennent huma. Donc le verbe dire, je disais, tu disais, il disait, elle disait, nous disions, vous disiez, il disait, elle disait. Le verbe dire هو فعل قال. prendre فعل أخذ. je prenais هاد نحيدو هاد DRE كنحيدوها وكنستعملو في بلاصتها هاد AIS فيهم كاملين هنا AIS AIT etc. Bon, je prenais, tu prenais, il prenait, elle prenait, nous prenions, vous preniez, il prenait, elle prenait.